ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين دادو کان ارادو نيوز جي نمائندي سخي سردار چارڻ جي ٻه يتيم ڀينرون پيسن عيوض وڪرو ٿيڻ جو انڪشاف دادو ڀرسان مخدوم بلاول ٿاڻي جي حد ڳوٺ احمد خان برهماڻي جي رهواسڻ ناري زويا برهماڻي نو سالا ڀيڻ افشان برهماڻي ٻه سالا ڌي خوشي برهماڻي سان گڏ دادو پريس ڪلب پهچي احتجاج ڪندي دانهيو ته موالي ڀاء نادر برهماڻي ست سال اڳ 60,000 عيوض محمد علي برهماڻي سان پرڻايو هو، چار سالن بعد اتان طلاق وٺرائي هڪ لک عيوض امتياز برهماڻي سان شادي ڪرائي وئي. هن چيو ته سهرو امام الدين برهماڻي، مڙس امتياز برهماڻي ۽ ڀاء نادر برهماڻي غلط ڪم ڪرائڻ لاء دٻاء وجهي رهيا آهن. سهرو امام بخش برهماڻي نو سالا ڀيڻ افشان کي به گهر ۾ قيد ڪيو ويٺو هو. سهرو چوي ٿو ته افشان کي به پئسن عيوض خريد ڪيو آهي. هن چيو ته گهران وجهه وٺي اي سيڪشن ٿاڻي تي پهتس پر ڊيوٽي آفيسر ۽ منشين تحفظ فراهم ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو. يتيم ڀينرن I G Sindh, D I G Hyderabad, S S P Dadu کان مطالبو ڪيو ته تحفظ فراهم ڪيو وڃي. سهري مڙس ڀاء مان زندگي کي خطرو آهي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز ڪا پلاٽ 3,36,000 ڪا ٿا اور اس ڪي انسٽالمينٽ ٿي 5,600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسی طريقي سي 120 گز ڪا پلاٽ جو ٿا وو 5 لاک ڪا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک ڪا اور اس ڪي انسٽالمينٽ ريٽ ٿي 8,500. پروجيڪٽ پر ڊولپمينٽ ڪا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو ڪا فيوچر سيو ڪرين. بهت شڪريه الله حافظ.